فور جيت ليغ في كونسارا فورماسيون هذه معناها سيسيون دو فورماسيون تو كنا على كل شيء وتي طايره برشا نجم نحاول نصدر فيز ولي زيتيون زاد جوا من انجلترا جي ديما جوا من انجلترا بالنسبه للفورماسيون جيت لين تاع اليوم بون تعلمنا برشا حاجات جدد ما نعرفوهمش هو انتريسون بالنسبه لنا انتريسون على الاخر وان شاء الله نزيد نتعلم في مره اخرى تخرج بالضبط. هذه كلمه وحسيت معناتها نجمه قصتها اصلا ان شاء الله الباص يحب عليها اي يسهل برشا جديد سهل انا يسال باش نعطيه ولا اعطانا امل جبني برشا لاتيلي لي زيتيديون انتريسي على الاخر بالسوليسيون تاعنا جيت ليغ و فوالا كانت اون بون اكسبيريونس وان شاء الله تعاود اكثر واكثر في دي زاتيلي اخرى ميرسي معناها لي زيتيديون اوجوردي معناها سي كومون دير سي ان فيفي لي جيت ليغ بورا تري دور اتر تري تري pour les stages, pour rechercher d'emploi, pour dénicher de nouvelles opportunités, pour être en contact avec les employeurs, les recruteurs. Donc voilà, Mata. It was a good idea. I like it so much, actually. Yeah, domain pro. Yeah, domain pro. Je félicite les étudiants à un niveau intellectuel interne. Reste tout simplement que l'outil sera mis en place pour eux et c'est pour cela qu'ils sont en train de remplir la base de données. Il faut au moins les fonctionnalités internes, il faut les avantages ou les bénéfices de la solution interne. Que ça a été développé par l'agence P2R. Et j'espère que notre solution elle apportera davantage, plus d'avantages professionnels pour eux. Merci beaucoup.